اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. پیارے بھائیوں، آج دا عظیم و شان بے مثال بعد نماز عشاء پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ نمازی جماعتی پیارے بھائی انتہائی قابل احترام پروفیسر حافظ نعیم الرحمن عاصم صاحب حفظہ اللہ تعالی، انہوں نے دوست احباب رفقا اور انتہائی قابل احترام ساڑھے پیارے بھائی گھڑیاں الہ آباد قصور تو تشریف لے آنے والے انتہائی قابل احترام پیارے بھائی حافظ عتیق الرحمن عاصم صاحب حفظہ اللہ تعالی، معاونین نمازی جماعتی حافظ
ابو بکر شکیل حفظہ اللہ تعالی، اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے، سبنا نو برکتاں عطا فرمائے۔ آج دے اس پروگرام نو اللہ پاک قبول فرمائے، ساڑے سبنا واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے، آمین کو۔ پیارے بھائی، مولانا شکیل الرحمان ساجد صاحب جتھے لیٹے نے، اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے۔ جتنے مسلمان بھائی مرد عورتاں فوت ہو گئی ہیں، جو دنیا تو چلے گئے، کسی دی امی ابو جو اللہ پاک سبرا نو معاف کرے، آخرت دیاں منزلہ آسان فرمائے۔ میرے تو قبل قصور تو آئے ہوئے مہمان شاعر اسلام حضرت مولانا پیارے بھائی نام بر ماشاءاللہ نعت خان تو انو جگایا بھی گئے، رسول اللہ دی شان سنائی۔ عثمانی صاحب نو اللہ پاک برکتاں دے، رب انہ تے راضی ہو جائے۔ مولانا قاری عبدالرحمن یوسف صاحب بہترین نعت خان، وہ بھی بیٹھے نے، وہ انشاءاللہ میرے بعد پڑھ لیں گے۔ خطیب پاکستان مولانا قاری محمد الیاس مدنی صاحب حفظہ اللہ تعالی، وہ بھی آن والے نے انشاءاللہ، انہوں بھی بیان فرمانا ہے۔ علماء، طلباء، سامعین، رب العالمین اس پروگرام نو سبنا واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو لوگ کسے پوچھیا سونے ہو، ایک انصاری صحابی نے سوال کیتا کہ سب نالوں اچا مومن مسلمان بندہ کون ہے؟ آپ نے فرمایا جندہ کردار اچھا، زبان اچھی، اخلاق اچھا، سب نالوں اچا مومن مسلمان بندہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عرض کرن لگا سونے ہو، سب نالو عقل مند بندہ، دنا بندہ، سیانا بندہ، سب نالو عقل مند بندہ کون ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا ہر ویلے موت نو یاد رکھے تے قبر حشر دی تیاری رکھے، سب نالو عقل مند اور دنا آدمی، سیانا بندہ۔ میری گل سمجھ آ رہی؟ آج کسی نے پوچھو نا سیانا کون ہو، کہندے جڑا چنگی تہاڑی لائے۔ ہاں بزرگو، اللہ تو انو تندرستی دے۔ بابا جی نے اشارہ کر دیتا ہے، ہیرا پھیری، حرام، سود، رشوت و مال آنا چاہیے، حرام حلال دی کوئی پہچان نہیں۔ جیڑا جنی وڈی تیاڑی لائے گا ہوندے ہوئے مٹی نو ہاتھ لائے سونا بن جاندہ ہے۔ استغفر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے درم و دینار مال کٹھا کرنا لینو عقل مند نہیں کیا۔ آپ نے پتہ کینوں کیا ہے؟ عقل مند، دنا اور سیانا بندہ۔ آپ فرماندے نے جڑا موت نو یاد رکھے تے موت دے بعد جڑے مراحل نے قبر حشر دی تیاری لئی نیکیاں جمع کرے۔ قبر حشر دی تیاری رکھن والا بندہ سب نالو دنا بندہ۔ ان میں نے ذرا بول کے دسو کہ رمضان آ رہا ہے، 19 فروری سے بنے گا روزہ، 19 فروری دا انشاءاللہ رمضان دا پہلا روزہ، نیکیاں دا موسم بہار تے سیزن والا مہینہ، آلووں دا سیزن، مکی دا سیزن، گنیاں دا سیزن ہے، تو اتھے نیکیاں دا سیزن والا مہینہ آ رہا ہے۔ کی خیال ہے؟ انشاءاللہ تیاری ہے تو اڈی؟ اللہ پاک دن دا روزہ، رات دا قیام، سہریاں، افطاریاں اس مہینے اندر انشاءاللہ نیکیاں جمع کرنی ہے، رب کو جنت حاصل کرنی، اللہ پاک نو راضی کرنا ہے، توبہ معافی منگنی ہے، معافیاں تے ہر ویلے منگنی ہے انشاءاللہ۔ یعنی صحیح مانے اندر اس مہینے دی اساں قدر کرنی ہے، جی میں رسول اللہ دی تعلیمات ہے، ایک باری بان چوکے کو انشاءاللہ۔
میں دعا کرنا رب تانوں تندرستی دے، اللہ پاک تانوں توفیق دے تے اس مہینے دی رل مل کے اسی قدر کریے جویں رسول اللہ نے سانوں دسیا ہے۔ پیارے بھائیو، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے، آپ نے فرمایا زندگی انج گزارو جویں مہمان تے مسافر کتے وانڈے جان، تھوڑی جی زندگی، تھوڑا جا زیادہ راہ سفر بھی 2-3 دن رہنا ہے، کوئی کپڑا کوئی چادر تے تھوڑا جا خرچہ 2-3 دن بعد واپسی، جویں مسافر زندگی گزاردا ہے ہر بندہ دنیا تے انج زندگی گزارے۔ ساڑھے انتہائی قابل احترام ماشاءاللہ مرکزی جمعیت دی قیادت اور جمعیت دی بھی اللہ برکتاں دے، مرکزی جمعیت دے بزرگ ساڑھے حافظ عبدالغفار گجر صاحب ماشاءاللہ بڑی دیر تو بیٹھے نے، اللہ پاک انہاں برکتاں دے۔ پیارے بھائی حاجی محمد جاوید صاحب بھی آئے سن، حاجی صاحب سٹیج تے آجو، کدھر گئے حاجی محمد جاوید صاحب؟ انہاں نو پروفیسر نعیم الرحمان صاحب نہ بڑا پیار ہے، ساڑھے بھی دوست نے، بڑی محبت کر دینے علماء نال، اللہ پاک برکتاں عطا فرمائے۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی، دنیا عارضی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے، ہمیشہ ہمیشہ آخرت نو رہنا ہے۔ دنیا عارضی ہے، لوگ عارضی دنیا دے پیچھے پجے پھر دینے، جنہیں جڑی چیز بقا رہنے والی ان دی سانو فکر ہی نہیں۔ اساں کمزور، ساڑیاں نیکیاں بھی کمزور تے سانو فکر ہی نہیں۔ خدا دی قسم رسول اللہ دے صحابہ سبحان اللہ، اگر ان دی مثالاں بیان کریے، صحابہ جنہاں نو جنت دے ٹکٹ ملے نے، آپ بھی اچھے، انہاں دی نیکیاں بھی اچھیاں، انہاں نو پھر بھی فکر لگی ہے آخرت دی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت رو رہے، کسے پوچھا کیوں روندے ہو؟ فرمایا موت دے بعد جدوں قبر حشر دے معاملات ہے، سفر بڑا لمبا ہے، نیکیاں تھوڑیاں نے، اللہ جانے کیا بنے گا، اس ڈر تے فکر تو میں رو رہا ہوں۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقی۔ اچھا میں نے بول کے تو میری گل سمجھ آ رہی؟ رسول اللہ نے رہنمائی والی کوئی کسر باقی نہیں رہن دیتی۔ یہ گل نہ منی ہے، استغفر اللہ معاذ اللہ، ساڑھی کمی کوتاہی ہے، قرآن و حدیث اندر رہنمائی والی کوئی کسر ہے؟ تجارت رسول اللہ دی تعلیمات کیوں جی پروفیسر صاحب موجود ہے، بازار اندر کیویں وقت گزارنا ہے، کرے کیویں وقت گزارنا ہے، مسجد اندر رسول اللہ دی تعلیمات موجود ہے۔ خوشی آئے کیا کرنا ہے، غمی آئے کیا کرنا ہے، سفر کیا کرنا ہے، ہر زندگی دے موڑ تے رسول اللہ دی رہنمائی موجود ہے۔ کسے پوچھیا 2 کان کادے لئی؟ ہوندہ مولانا تانوں نہیں پتا، ایک چو سنی جاؤ دوجے چو کڈی جاؤ، ساڈا حال بن گیا اے، بس سنی جاؤ عمل استغفر اللہ، ساری رات رب دا قرآن سنو تے سویرے فجر نہ پڑھو، دسو ہے لکھن پہ جلسے تے لانا ٹھیک ہے؟ جنہ قرآن پاک دی محفل سجائی انہاں دے پہلان دا مول کدوں پائے گا؟ پہلے بھی بے نماز باج بھی بے نماز، پہلے بھی سود کھاؤ، ساری رات تقریراں قرآن سن کے پھر سود کھائی جاؤ، پہلے بھی رشوت باج بھی رشوت، کئی جلسہ سنن آندے نے جاندے ہم مسیتوں جتی چوک لے جاندے ہیں، لو جنازیاں دے اندر جنازے پڑھن جاندے نے، جے باچوں موبائل فون کٹ لیندے نے، استغفر اللہ۔ او پیاریو، اس مسجد انتظامیہ نمازی جماعتی جنہ انہا خرچہ کیتا ہے، اشتہار بنوائے لگائے، مولتے تائیں، جے آج جسانو نہیں مسئلے دا پتہ اللہ معاف کرے، جدو قرآن سن لیا پھر سمعنا وعطا، سن لیا تے عمل کر لیا، بس میں عرض کرنا چاہنا جدو نہیں پتہ اللہ معاف کرے، جدو پتہ لگ گیا پھر عمل کرنا ہے، عمل دے جذبے نال بہو۔ رسول اللہ نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سنے
سن کے یاد کر کے پھر اگے بیان کرے. یا اللہ ایسے چہریاں نو ہمیشہ ترو تازہ رکھ, ہمیشہ ترو تازہ رکھ. ہر گل کھول کے حضور دس گئے, رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل دسیو نہ کھول کھول کے, مٹھڑی زبان وچوں بول بول کے. ایکو نہ کھول میرا پتر, اللہ تن برکتاں دے. ویسے آواز کھول سمجھ آئے تے ایکو شور شرابہ نہ ہوئے. اللہ توڑے ساؤنڈ اندر برکتاں عطا فرمائے. اے ویڈیو کیمرے والے پر ایک کیمرے دے ذریعے دین دا کام کر رہے, اگے اللہ دا قرآن رسول اللہ دا فرمان پہنچا رہے. رب انہاں تے بھی راضی ہو جائے. ہر گل کھول کے حضور دس گئے, رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل دسیو نہ کھول کھول کے, مٹھڑی زبان وچوں بول بول کے. زندگی دا سارا دستور دس گئے, ہر گل کھول کے حضور دس گئے. کھول کھول دین تے ایمان دسیا, پڑھ پڑھ رب دا قرآن دسیا. ساڑی جماعت دا اے ہی پیغام ہے, اے ہی دعوت ہے, اے ہی منہج ہے. پیارے ہو, اللہ پاک دا قرآن تے رسول اللہ دا فرمان صلی اللہ علیہ وسلم. بس اپنے دامنوں قرآن و حدیث نال وابستہ رکھو. اے کامیابی ہے, اے ہی ہدایت ہے, اے ہی جنت دا رستہ ہے. اے ہی چاہنے ہیں, اے ہی کہنے ہیں, اے ہی پیغام انشاءاللہ دین دے رہاں گے. کھول کھول دین تے ایمان دسیا, پڑھ پڑھ رب دا قرآن دسیا. زندگی دا سارا دستور دس گئے, زندگی دا سارا دستور دس گئے. رب نے جو دسیو ضرور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے, رب نے جو دسی ہے ضرور دس گئے. کھول کھول رب دا قرآن دسیا, پڑھ پڑھ رب دا قرآن دسیا. تو گل اگلی بھی بڑی پیاری. لاؤ سینے رب دا قرآن گھٹ کے, لاؤ سینے رب دا قرآن گھٹ کے. سٹ دیو شرک دیاں جڑاں پٹ کے. بدتاں تو رہنا دور دس گئے, بدتاں تو رہنا دور دس گئے. ہر گل کھول کے حضور دس گئے. کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار. دین چہارو کم جڑا عبادت سمجھ کے نواں کیتا جائے بدعت ہے, تے بدعت گمراہی جہنم نو لے کے جائے گی. دین ہوئی ہے جو اللہ پاک نے رسول اللہ دے سینے تے نازل کیتا. آپ دی زبان وچوں جو الفاظ نکلے بس وہی دین ہے. ہمیشہ اپنے دامن نو قرآن و حدیث نال وابستہ رکھو. خدا دی قسم اے ہی جنت دا رستہ جے, تے اے ہی صراط مستقیم جے. پیارے بھائیو, میں بڑی خوبصورت ایک روایت تو انہوں سنان لگا صحیح مسلم دی. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبی مدینے تشریف فرما. اللہ پاک تانوں مکہ بھی دکھائے, مدینہ بھی. روزے اندر اللہ پاک تانوں عمرہ کرا دے. میں عمرے دی دعا کر رہے ہیں تو ویکھ لو تسی اپنے لیے آمین نہیں کہ 4-5 بندے آمین کیا, باقی اللہ پاک رمضان اندر تانوں عمرہ کرائے.
مولانا پروفیسر صاحب بیٹھے نے پوچھو علماء بیٹھے جڑا رمضان چ عمرہ کرے خدا دی قسم آقا فرماندے نے انج ہی ہے جویں انہیں میرے نال مل کے حج بیت اللہ کر لے تے جڑا حج کرے انج گناہاں تو پاک صاحب جویں ماں دے پیٹ چوں حج ہی پیدا ہویا ہے تے رسول اللہ دے نال مل کے حج یار تھوڑی عظمت شان ہے اللہ پاک آپ ہی بندوبست کرے آپ ہی پیسے پاسپورٹ سب کچھ تے اللہ پاک سانو اپنا گھر دکھا دے یا اللہ سانو مکے مدینے پہنچا دے ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری ربا سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جلدی جاندی دوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑی حسرت ہو جائے پوری ربا تیرے درد دوالے گھما نالے حجر اسود چم ہاتھ چک چک کے میں آکھاں جے ہو جائے منظوری ایک حاجی تو حج کر رہا ہے عمرہ کر رہا ہے آگے نمازاں چھڑ دیتی ہیں کسے کیا اور بھائی نماز پڑھے کر کنی پڑھتے ہو تو اسی دن سے انہوں نے کہا 5 تو اتھے جڑے بیت اللہ چی ایک پڑھے کنی نماز نہ سبا منگا لاکھ تے ایک دن چ 5 کنے 5 لاکھ انہوں نے کہا تسی ایک دن چ 5 نمازاں پڑھ دے ہو تے میں ایک پڑھ کے 5 لاکھ پہلے اے میری نمازاں دا تو مقابلہ کرو بعد اگلی گل کریں لو استغفر یار کہ پورا سال نہ پڑھو بے نماز پھر دے رہو 15 دن اتھے لاؤ تے تھے جو کو مولوی صاحب کہیں پروفیسر صاحب نماز پڑھو کہنا پہلے ساڑیاں نمازاں دا تے مقابلہ کرو جو تو مکن کیا سی پھر اتھے ہو آمانگے اور میرے علماء بیٹھے نے خدا دی قسم تے جے ایتھے تسی نہ پڑھو گے او بھی ضائع ہو جان گیاں او بھی ضائع کوئی فائدہ نہیں اللہ پاک ریاکاری تو بچائے تے سانو اپنی نیکیاں دی حفاظت کرن دی توفیق دے اچھا جڑی ہوتے وہ پڑھ کے وہ قبول ہو گئے تیرے کول گارنٹی ہے حضرت بابا ابراہیم نبی نے تے بیت اللہ بنا کے کہا ربنا تقبل منا خدا دی قسم نیکی کر کے کیا کر یا اللہ قبول فرما لے پہاڑاں جتنیاں نیکیاں روئی دی طرح اڑا دیتی جان کوئی فائدہ نہیں اللہ پاک نیکی دی مقدار نہیں رب معیار ویندا معیار مقدار نہیں اچھا میں نوں دسو 100 اٹھ بھی ذبح کرو جے دل چ تقوی نہیں تے قربانی قبول ہو جائے گی بکری ایک کو ہے وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ تے مول پہ جائے گا امیر صاحب این تے گل نہیں نا پاپ دی آجو قاری خلیل اللہ فاروقی صاحب حافظ اللہ تعالی تسی ساڑی جیند جانو ایتھے کول آؤ ساڑے بزرگ ہو بڑھے ہو امیر صاحب ہو ساڑے ایتھے آؤ ساڑے کول اللہ پاک تو انہوں برکتاں عطا فرمائے پیارے بھائیو تھوڑا تھوڑا قریب آجو ماشاءاللہ رونقاں لگی ہیں لوگ نمازاں پڑھ کے آ رہے ہیں او ماشاءاللہ سین تک دوست احباب تشریف لے آئے اللہ پاک ان بھائیاں دا آڑا قبول فرمائے پروگرام نو ساڑے لی نجات دا ذریعہ بنائے کہو آمین مسجد نبی دے اندر ایک قافلہ آیا صحیح مسلم دی روایت ماڑے غریب بندے صبح دن دا پہلا ٹائم یعنی زور تو پہلا دن چڑھے 10-11 بجے 10-11 دا ٹائم مدینے رسول اللہ دی مسجد اندر ایک قافلہ آیا اس قافلے اندر اکثر لوگ قبیلہ مزر دے لوگ نے ماڑے غریب بندے چہریاں تو بھوک غربت آثار نظر آ رہے کپڑے پھٹے جتیاں ٹوٹیاں ہوئیاں چپلاں تے بھوکے پیاسے حجامت ودیے گرد و غبار سفر دے آثار بھوک دے آثار اے مدینے تشریف لے آئے میرے توڑے مرشد پاک جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کولے ماڑے غریب بندے آئے تے نبی پاک نے انہاں دی غربت ویکھی پریشانی پھٹیاں پرانیاں پرانے کپڑے تے چادراں جتیاں ٹوٹیاں ہوئیاں اتنے ماڑے بندے نے اتنے ماڑے غریب بندے انہاں کول سوئی تے دھاگا بھی نہیں کہ اپنے پھٹے پرانے کپڑیاں نو ٹانکے ہی لا لیں اتنے ماڑے غریب بندے سوئی تے دھاگا بھی نہیں کہ پھٹے پرانے کپڑیاں نو ٹانکے لا لیں میرے آقا علیہ السلام نے انہاں دی غربت ویکھی اے منظر ویکھیا رسول اللہ دی آنکھاں چوں آنسو ترے پترے پٹول پہ چہرے دی رنگت بدل گئی آپ پریشان ہو گئے ماڑیاں غریباں نو ویکھ کے غربت ویکھ کے انہاں دا حال ویکھ کے رسول اللہ پریشان ہو گئے تھوڑی دیر بعد آپ اٹھ کے اپنے گھراں دے اندر گئے آپ پتہ کر دینے کچھ مل جائے تاکہ نہ ماڑیاں غریباں نو کھلا دیتا جائے رسول اللہ نے اپنے تمام گھراں وچوں پتہ کیتا کچھ نہیں ملیا آپ پھر دوبارہ مسجد اندر تشریف لے آئے پاک پتن والے ہو پیارے ہو بھائیو گل سنیا جے میرے تواڈے مرشد پاک نے پوری زندگی اپنے کپڑیاں نو کدے جیباں نہیں سن لوائیاں درم و دینار مال دولت پیسہ نبی پاک اپنے کول نہیں سن رکھیا کر دے نبی پاک دے دو خزانچی نے ایک دا نام بلال دوجے دا نام انس بن مالک رضی اللہ تعالی عنہما جو پکڑانا ہوندہ انہاں پکڑان دے جو لینا ہوندہ نبی پاک انہاں کو لیں دے آپ فرمان دے نے بلال ماڑے غریب بندے آئے نے کچھ کھانا کھلائیے کچھ خدمت کریے خزانے اندر کچھ ہے یا کوئی نہ سونیوں کچھ بھی نہیں خزانہ بھی ویلائے اندر بھی کچھ بھی نہیں رسول اللہ بڑے پریشان ہوئے اور پیاریوں کیویں دے دن نے مہینہ چلے اندر آگ نہیں سی بلدی صحابہ درختان دے پتے کھا کھا سکے چمڑے پانی اندر پگو کے چوس کے گزارا کر دے جے کچھ کرے پک جاندہ رسول اللہ فرمان دے عائشہ پانی بہتا پا دے بھی شوربہ بنا لوی کیوں ہمسایاں دے بھی کچھ حق نے ماڑے غریباں ہمسایاں نو تو کولی سالن دی دے دیاں گے رب کسے نو بہتا دین دے کسے نو تھوڑا دین والا کون بولو نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے پہ بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے پنڈ دکھان دی سرتے چاہ جس ٹونی ہے اس ٹونی ہے اکو بل انگوران دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے واہ مولا تو اپنیاں قدرتان دے یا پیارے نقشے کٹے نے ہاتھ لایا میلے ہوندے کئی توے نالوں بہتے کالے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہتے کرما والے نے کتے غمہ تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں وچ اٹے نے با مولا تو اپنیاں قدرتان دے یا پیارے نقشے کٹے نے کتے لسی پیننو لب دی نہیں کئیاں کتے دودی پالے نے کتے زونا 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 آئے کتے کنہ وچ پانو والے نہیں کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے
نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا پیارے نقشے کٹے نے ایک کی باپ دے دو بیٹے ایک دے کرے مرغے تے چرگے کھانوں سب کچھ عام دوجا آپ بیمار ہے بیوی بیمار ہے بچے بیمار بجلی بل تے دارو دوا جو کہ پیسے کوئی نہیں خدا دی قسم مرضیاں میرے رب دیاں مرضیاں دا مالک کون بولو رسول اللہ فرمایا کر دے ساتھیو اگر کونو ضرورت ہوئے میری ماڑے غریبان دے اندر میں نو تلاش کرے آجے میں کونو ماڑے دے محلے غریبان دے محلے ملا گا یا اللہ میں نو ماڑے اندر رکھی ماڑے اندر ہی لے جائیں تے ماڑے اندر ہی زندہ کریں میں عرض کرنا چاہنا رسول اللہ نے ماڑے غریبان در محبت کی تھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی غربت بیک کے چہرے دا رنگ اٹھ گیا پریشان ہو گئے رسول اللہ نے سمجھو ٹینشن بڑھ گئی کرے بھی کچھ نہیں بلال رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا خزانے اندر بھی کچھ نہیں زور دی اذان دا ٹائم ہو گیا میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ فرمان دینے بلال زور دی اذان دا ٹائم ہو گیا چلو اذان ہی کہہ دے نماز پڑھئیے تے دل نو سکون پہنچائیے کھانوں ٹھنڈک پہنچائیے حضرت بلال نے زور دی اذان کہہ دیتی رضی اللہ تعالیٰ نو آپ دے غلام تشریف لے آئے صحابہ آ گئے تے میرے پاک پیغمبر نے زور دی جماعت کروا دیتی میرے تواڈے پیر و مرشد نے جماعت کروائی نماز دے بعد نبی پاک منبر تے چڑھ کے بیٹھ گئے آپ نے خطبہ دینا شروع کر دیتا اے رسول اللہ دا خطبہ صحیح مسلم اندر موجود ہے میرے آقا منبر تے بیٹھ گئے خطبہ دے رہے نے تے قرآن پاک دی پہلی آیت سورہ نساء دا پہلا مقام پہلی آیت پڑھی اور لوگوں رب کو ڈر جاؤ جس رب نے باپا جی آدم نبی اما حوا اس جوڑے وچوں بہت سارے مرد تے عورتاں پیدا کی دیاں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا پہلا مقام رسول اللہ پڑھی جاندے نے لوگوں ڈر جاؤ اللہ پاک کولو جس رب دے نام دا ایک دوجے دے سامنے سوال کر دے ہو اس رب کو ڈر جاؤ تے ول ارحام رشتے ناتے جوڑیا کرو صلہ رحمی کریا کرو رشتے ناتے توڑن تو بچیا کرو یقین جانو اللہ پاک توڑے تے نگبانیاں نگرانیاں کر رہا ان اللہ کان علیکم رقیبا اے پہلا مقام رسول اللہ نے پڑھیا پھر 28واں پارا سورہ حشر دی ایک آیت اور پڑھیے زور دی نماز دے بعد آپ خطبہ دیتی جاندے نے قرآن پاک دی تلاوت کری جاندے سورہ حشر رسول اللہ قرآن پڑھ رہی ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ایمان والے ہو اللہ پاک کو ڈر جاؤ سارے غور و فکر کرو سارے غور و فکر کرو کل قیامت میں اللہ پاک دی عدالت اندر جانا ہے اوتے پوچھیا جائے گا حساب و کتاب ہوئے گا کہ میں کمایا تے کتے خرچ کیتا کہ میں جوانی گزار کے آیا ہے بل تنظر نفس ما قدمت لغد اوتے پوچھیا جانا ہے حساب و کتاب ہونا ہے اس دن تو ڈر جاؤ تے آخرت دی تیاری کر لو اے دو مقام رسول اللہ نے پڑھے انج سمجھو تو اپنا آپ سنبھالی جل مارکا تو آپ کو تھوڑی تھوڑی سرے کی سمجھا ویندی ہے
चलो पता लग जाएगा हुणे जे आवेंगी तो फिर तो क्या बात है। तू अपना आप संभाली जुल दुनिया च यार वफा कोई नहीं। एक बार हया ती रब देंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। ए मिलनी उम्र भला कोई नहीं। ए दुनिया मत लबतारा दी ए जिंदगी चार दिहाड़ा दी। पर छोड़ खुशामत यारां दी जिन दसना हकदारा कोई नहीं। एक बार हयाती रब देंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। जदले से कबर च डेराए जदले से कबर च डेराए मता हो भी यार हनेराए। अमलां दा दीवा बाली जुल अमलां दा दीवा बाली जुल। अमलां ते बाज बचा कोई नहीं। अमलां ते बाज बचा कोई नहीं। एक बार हयाती रब देंदे ए मिलनी उम्र भला कोई नहीं। मेरी गाल को बंदे भुलावी ना मेरी अर्ज को बंदे भुलावी ना। एवें जायो वक्त गवावी ना। बेगफलत छोड़ सियाणा बन ओए गफलत छोड़ सियाणा बन। विचू कब्र दी वल्लन दरा कोई नहीं। एक बार हयाती रब देंदे ए मिलनी उम्र भला। साडे कोल तो टाइम ही नहीं। कोई साडा अपना प्यारा फौत हो जाए गड्डियां में तू स्टार्ट रखी बस मैं यूं गया तो यूं 30 सेकंड वापसी। बहुत काम ने जेडे नाल कब्रस्तान जाते उत्थे कच्छां च हत्थ पा के मोबाइल फोन फड़ के खलोते उत्थों ही वापसी। साडे अपने प्यारियां दियां कबरां ते अक दे बूटे घाह ते तल्ला ते किकर दे बूटे उगे। साडे कोल टाइम ही नहीं कि कबर ते जाइए वो वेखिए ते भोरा को दुआ ही कर दईए। अच्छा तुसीं नाराज ना होया जे सक्की मां ते प्यो दी कबर ते भी मुंडे नहीं जांदे। टाइम ही कोई नहीं। बस माल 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 मिट्टी दियां ढेरियां नू रोज केड़ा तकदा। मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां जेड़ी ढेरी उत्ते कदी धुप्पां नहीं सी चढ़ियां। पैंदियां सी जिंदे उत्ते फुल्लां दियां लड़ियां। ओदे कोल वेखिया बूटा एक अक दा। मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां जदों अखां मीटिए किथे जांदे नाल दे। फिर ये कबरां ते फेरा भी नहीं मार दे। ओ कादा प्यार जेड़ा होवे वक्खो वख दा। मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां जिहड़े सानू जान तो प्यारे कदी हुंदे ने। जिहड़े साडी अखियां दे
तारे कदी हुंदे ने बन जांदे एक दिन ख्वाब अन्नी अख दा मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा मिट्टी दियां ढेरियां। रसूलुल्लाह ने सूरह निसा दी पहली आयत सूरह हशर दी एक आयत दो आयतां कुरान पाक दियां पढ़ियां। आप खुतबा दे रहे ने आपने फिर दो गल्लां और कीतियां। आप फरमांदे ने सहाबियो अगर कोई बंदा नेकी वाले काम दा आगाज करे बंदा भावें फौत हो जाए वो जिस नेकी वाले काम दा आगाज कर गया लोग नेकियां करते रहणगे जिवें नेकी करन वाले नूं अजर मिलेगा इस काम दे आगाज वाले नूं अल्लाह पाक बराबर अजरो सवाब अता कर देवेगा। इंज समझो ए जगह मस्जिद जिथे अज बैठे हैं नमाज जुमा दरसे कुरान असी अल्लाह नूं राजी करन लई नेकियां जमा करन लई आए हैं। ये किन्ने बनाई किन्ने बुनियाद रखी अल्लाह ही बेहतर जानदा है। जिन्हें जगह दी जिन्हें पहली इट रखी वो जीउंदा है या तुर गया है। आज जिवें सानू नेकी मिल रही है इत्थे नेकी करन आए हैं खुदा दी कसम इहदी बुनियाद जिन्ना जिन्ना रखी अल्लाह पाक बराबर उन्होंने अजरो सवाब दे रहा है। जे तुर गए तो उन्होंने दराजात बुलंद हो रहे ने। गल समझ आ गई। नेकी दे काम दा कोई आगाज करे बंदा भावें फौत हो जाए। माशाअल्लाह बुजुर्ग मौलाना सरदार अली सरदार साहब आ गए। अल्लाह पाक इन्हां दे मरकज मदरसे नूं आबाद रखे। मैं दोबारा गल दोहरा देना मुस्लिम दी रवायत कोई नेकी दा काम तुसीं आगाज कर दिता है हुण जिंदगी रवे ना रवे इत्थे मुस्तकिल ते नहीं ना सी रहना है फानी दुनिया से जाना ही जाना है। लेकिन जेड़ा नेकी दे काम दा आगाज बूटा लग गए खुदा दी कसम हुण नेकियां मिल रही हैं। तुसी मोबाइल फोन च लोड करवांदे हो पैसे कंपनी आपे अपना टैक्स कटदी है कि नहीं कटदी और बोलते नहीं। कोई बंदा है जेड़ा कहे मैं 200 करावां तो 200 पूरा आ जाता कंपनी मेरे पैसे नहीं कटदी वो भुल जाते ने भुलते ने। ये कंप्यूटर दुनिया दे नहीं भुलते खुदा दी कसम अल्लाह पाक दे जेड़े कंप्यूटर हो इहदे नालों कई गुना ज्यादा तेज ने। जिन्हें बुनियाद रख दी है जो कदम रखे असीं आए हैं इश्तिहार छपे हुण जिन्ने बंदे नेकियां कर रहे ने आए ने इन्हां नूं तां अजर जेड़ा मिलना मिलना है उन्हां दा हिस्सा माशाअल्लाह फौरन ही आपे कंप्यूटर कट कट के उत्थे पहुंचाई जांदा है। ए जे रसूलुल्लाह दी हदीस जेड़ा नेकी दे काम दा आगाज करे तुर जाए बराबर अजर मिलता रहेगा भावें जिंदा है भावें फौत हो गया। हुण दूजी गल सुनो आपने फरमाया अगर कोई बुरे काम दा आगाज करे शैतानी काम गुनाह वाला अल्लाह ते उहदे रसूल दी बगावत वाला रसूलुल्लाह दी नाफरमानी वाला कोई काम दा आगाज कर दिते जुए दा अड्डा शराब दा अड्डा बेहयाई दा अड्डा उन्हें कायम कर दिता पैसे आई जा रहे ने। वो बंदा मर गया है अगे उनका मुंडा कर रहा है वो मर गया उनका मुंडा आ गया ते तू प्रोफैसर साहब आंदे ने यार जुआ हराम खोरी अल्लाह नूं नाराज करना छड्ड दे रिज़्क़े हलाल कमान दे होर बड़े तरीके। ओ नहीं जी प्रोफैसर साहब मेरा अब्बा इंज करदा सी दादा इंज करदा सी इंटरनेशनल असी पिछू खानदानी कंजर हां असी यही काम करना होर कोई काम करना अस्तगफिरुल्लाह ये कोई अकलमंदी वाली गल है। अब्बा हराम खा रहा है गुनाह करदा रब दी रसूल दी बगावत ते मर गया कि औलाद नूं वही काम करना चाहिए है। जे रब ने तुहानू कोई दीन दी भोरा समझ दी है ते छोड़ो उन्हां लई दुआ करो अल्लाह उन्हां नूं मुआफ करे ते खुद कोई नेकी वाले काम दा आगाज करो। अगर बंदा बुरे काम दा आगाज कर जाए मर जाए लोग गुनाह करनगे वो अड्डे ते आएंगे बुराई हो रही है शैतान राजी हो रहा है अल्लाह पाक दी नाफरमानियां जिवें गुनाह करने वाले गुनाहगार हो रहे ने खुदा दी कसम जेड़ा आगाज कर गया उनके छित्र पौलियां च रोजाना इजाफा होंदा जा रहा है। ए जे मुस्लिम दी रवायत ए दो गल्लां रसूलुल्लाह ने कर दी जैसी करनी वैसी अल्लाह जाने तुसी सवेरे बोलना हुण मैनू तरफ वेखो मैं तकरीर मुकान लगा थोड़ी जान छड्डन लगा जैसी करनी वैसी
जैसा करोगे वैसा। ये बाबियां को गल सुनी तुसी? आ मेरे उलमा बैठे, खुदा दी कसम बाबियां दी गल एवें नहीं है, रसूलुल्लाह दी हदीस दा मफहूम जे, ये कुरान हदीस दा मफहूम जे। जैसी करनी वैसी भरनी, जैसा करोगे वैसा लो। उलमा ने समझते मोटी मोटी किताबां लिख दी ने, जो बीजोगे वही कटाई करोगे। होश कर बंदे। उस्मानी मेरा यार ना, इन्हां दे इलाके दा एक बाबा, ये भी नाथ खां, ते मंडी उस्मान वाले दा एक बाबा मौलाना बशीर, उन्हें जुमले लिखे ने दो तीन, तुसी तवज्जो करोगे तो तुहानू गल समझ आएगी। अल्लाह जाने इसे हदीस दा ही उन्हें तर्जमा किया। पता की कह रहा है? होश कर बंदे छड्ड दे शैतानियां, तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां। होश कर बंदे साथियां ते तेरियां ने साथ नहीं निभावना, कल्ला इत्थे आया है ते कल्ला इथों जावना। रात भी नहीं रखना फिर तेरे दिल जानिया, तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां। होश कर बंदे तमे बिच पैके तू जुल्म कमाए, खो खो के माल पिया गरीबां दा तू खाना है। इथे छड़ जानिया सब राज सुल्तानिया, तेरियां ही कीतियां तेरे अगे आउनियां। होश कर बंदे। रसूलुल्लाह ने यह दो गल्लां कीतियां, जैसी करनी वैसी भरनी। फिर आपने एक और गल की, आप फरमाते ने सहाबियो, ए कबीला मुजर दे लोग आए ने, इतने माड़े बंदे, चेहरियां तो भुख नजर आ रही, इंज लगता है कई दिन हो गए खाना नहीं खाता, भूखे प्यासे, कपड़े फटे हुए ने, जुतियां टुटियां हुई। मेरे आका फरमाते ने, वेखो इन्हां दी गुरबत, इतने माड़े गरीब बंदे ने, खुदा दी कसम इन्हां कोल सुई ते धागा भी नहीं, अपने कपड़ियां नूं टांके ही ला लैन। कपड़ियां नूं टांका लाने लई सुई ते धागा भी नहीं। आप फरमाते ने, सहाबियो उठो, इन्हां दी खिदमत करो, माड़िया ना हमदर्दी करो, इन्हां दी खिदमत करो, खिलाओ पिलाओ, बिस्तरे कपड़े दो। सहाबा घरां नूं दौड़ पे, कोई बिस्तरे ले आ रहे हैं, कोई खाना ले आ रहे हैं, कोई आटा, कोई दाना, कोई खजूर, कोई जुतियां, कोई चप्पलां, राशन पानी दे मस्जिद अंदर ढेर लग गए। रसूलुल्लाह फरमाते ने, माड़िया नूं जरा तकसीम करो। इन्हां नूं लिबास दिता गया, कपड़े लिबास, जूते, बिस्तरे ते खाना खिलाया गया। ओ माड़े गरीब बंदे कबीला मुजर वाले जदों रोटी दा लुकमा लाया, हसन लग पे, खुश हो पे। मैनू रब दी कसम है, पाक पतन वाले हो, रसूलुल्लाह दा चेहरा खुशी नाल चन्न दी तरह चमकन लग पे। इन्हां दी गुरबत वेख के रसूलुल्लाह पहले रो रहे ने, परेशान ने, चेहरे दी रंगत बदल गई। रावी बयान करदा चेहरे दा रंग उड़ गया, बदल गया। ते जदों राशन पानी उन्हां नूं खिदमत होई ना, ओ मुस्कराए ते रसूलुल्लाह भी मुस्करान लग पे। कोई माड़ा गरीब बंदा, माड़ा तुहाडे महल्ले च कोई माड़ी भैन, माड़ा भरा, रिश्तेदार, उन्हें कर्जा देना ते कर्जे वाले तंग करदे ने। खुदा दी कसम उलमा आंदे ने, मुहद्दिसीन, अज वो दौर नहीं रहा किसी मकरूज दा तुसी कर्जा ला दिओ, गुलाम आजाद करन दा दौर नहीं। एक किसी माड़े दा तुसी कर्जा लाओगे, तुहानू इंज सवाब है जिवें तुसी अल्लाह दी रजा लई गुलाम आजाद कर दिता है। किसी माड़े दा कर्जा लाओ, कोई बिजली बिल, कोई आटा दाना, तो जदों तुहाडे तावन नाल खुश होएगा ना, ते तुहाडे दिल नूं जिहड़ी ठंडक पहुंचेगी, खुदा दी कसम पाक पतन दे किसी बाजार चों मुल भी नहीं जे लभदी। माड़ियां नाल हमदर्दी कीती, जदों खुश होए
تے رسول اللہ خوش ہو رہے نے آپ مسکرا رہے نے آجی جوید صاحب اسی نماز اندر نبی پاک دی سنت لبنے ہیں پروفیسر صاحب ناراض نہ ہوئے جے نماز روزے اندر نبی پاک دی سنت کیا اے ماڑیاں نال پیار ایتھے نبی پاک دی سنت نظر نہیں ہوندی بھیڑاں نال باریاں نال مسکیناں غریباں نال ایتھے کوئی نبی پاک دی سنت نہیں لبدی بس آ جا کے نماز تے سنت ہر جگہ سنت لبو نماز اندر جے تانوں اتنا شوق رسول اللہ دی سنت دا اہتمام کرنے بغیر سنت تو اسی نماز پڑھ دے تے باقی ساری زندگی بغیر سنتاں تو گزاری جائیے زندگی دا ہر مرحلے اندر اوتھے نہیں رسول اللہ دی سنت دیکھنی حضرت امیر المومنین عمر ابن خطاب ماڑے غریباں نوں نہ روٹی کھوا رہے ہیں کھانا کھاؤ بھی ماڑے غریب بسم اللہ کھانا کھا رہے ایک بندہ سکے بند روایت ہے ایک بندہ کھبے ہاتھ نہ روٹی کھائی جاندا ہے میری گل مک چلی جے میں تہاڈے کول اجازت لین لگا پتہ نہیں دوبارہ زندگی کدوں آنا نہیں آنا یہ اللہ ہی بہتر جاندا گل مک گئی کھبے ہاتھ نہ روٹی کھا رہے ہیں امیر المومنین فرماندے نے او بھائی کیا بات ہے کی مسئلہ ہے بائیں ہاتھ سے کھانا کھا رہے ہیں دائیں ہاتھ سے کیوں نہیں کھاتا اور سجے ہاتھ نہ روٹی کیوں نہیں کھاندا کھبے ہاتھ نہ کھا رہے ہیں سجے نہ کیوں نہیں کھاندا انہیں چادر اوڑی ہوئی ہے انج چادر لا کے زمین تے رکھ دیتی خدا دی قسم اندہ سجا بازو ہے ہی نہیں بول کے آندہ امیر المومنین جی جنگ موتا دے اندر لڑدے ہیں جنگ موتا دے اندر ہے سجا بازو میرا کٹ گیا سی میرا بازو ہے ہی نہیں اس لیے مجبوری ہے میں کھبے ہاتھ نہ کھانا کھا رہے میں نو رب دی عزت دی قسم ہے امیر المومنین زمین تے بہ گئے اینو پکڑیا سینے لایا اندہ متھا چمیا رو کے فرما دینا بھائی ناراض نہ ہونا میں نو معاف کر دی میں نو پتہ ہی نہیں یار تیرا سجا ہاتھ ہے ہی نہیں تو سر کیویں دھوندا ہوئے گا زندگی دے دوسرے معاملات کیویں طے کردا ہوئے گا تیرا ہاتھ ہی کوئی نہیں روندیاں فرمایا ایک غلام نو بلاؤ اور غلامہ اس ماڑے بندے نہ رہیا کر اندیاں ضرورتاں تو پوریاں کریا کر اللہ پاک دی توفیق نال تیری تنخواہ تے تیریاں ضرورتاں عمر ابن خطاب پوریاں کر دے وے گا اے جے ماڑیاں نال ہمدردی ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا اگے روزے آ رہے نے روزیاں دا سبق جے آنڈیاں گویں جتے افطاری دی ضرورت ہے افطاری کرو سہری دی لوڑ ہے سہری اسیں 15 ڈشاں کھائیے ساڑھے آن گوانڈ جی انہوں نے سادہ سہری افطاری ٹائم روٹی نام ملے ساڑھے گوانڈ اندر تے افسوس والی بات ہے حضرت عمر فرماندے نے ماڑے نہ ریا کر تیری تنخواہ میرے ذمے ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا اب پیارے بھائیو اللہ کرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیمات تے اللہ پاک سانو عمل کرن دی توفیق دے مسلم دی لمبی روایت میں اختصار نال عرض کر دیتی یہ اندر سبق ہی سبق نے علماء بیٹھے نے تے طلباء تے تاجر میرے بھائی سیانے بیٹھے ہو تے کدی کدی سبق تسی آپ ہی اخذ کریا کرو کوئی گفتگو بے مقصد نہیں ہوندی ہر گفتگو پاویں 2 منٹ دیئے پاویں پروفیسر صاحب دیئے تے پاویں ساڈیے ہر گفتگو دا مقصد ہے کدے کدے آپ ہی سبق اخذ کریا کرو یہ گلاں یاد رکھیا کرو زندگی دے کسے موڑ تے خدا دی قسم ہے رسول اللہ دی باتاں رہنمائی واسطے کام آؤن گیاں مسجد سن کے پلہ چاڑ کے نہیں جانا انہاں نو محفوظ کرنا ہے دوستاں نو اگے بیان کرنی ہے رسول اللہ دی تعلیمات پوری زندگی ہر موڑ تے کتے نہ کتے کام آئے گی اللہ پاک سانو عمل کرن والا بنائے تے میرا یار طاہر بھٹا ہونا آیا ہے اللہ اندے تے بھی راضی ہو جائے پاک چنگی کاس کے بنی کرنا تے بھی بنی لگتا دوروں آیا میرا یار یہ پرانا میرا بھائی ہے دوست ہے قاری خلیل اللہ فروقی صاحب میں اتھے اگے بھی 1 یا 2 بیان کیتے نے پرانی گل ہے مولانا محمد شکیل ساجد نا وہ میرا پرا سی دوست سی
ਜ਼ਿੰਦਗੀ ਮੌਤ ਦਾ ਮਾਲਿਕ ਤੇ ਅੱਲਾ ਹੈ ਨਾ। ਇੱਥੇ ਵੀ ਤਕਰੀਰਾਂ ਕਰਾਈਆਂ, ਸੱਜੇ ਖੱਬੇ ਹਰ ਜਲਸੇ ਤੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋਣੀ ਭੁੱਟਾ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਤੇ ਖਲੀਲੁੱਲਾ ਫਰੂਕੀ ਸਾਹਿਬ ਨਾਲ, ਮੌਲਾਨਾ ਭਾਈ ਹਾਫਿਜ਼ ਅਬਦੁਲ ਗਫਾਰ ਗੁੱਜਰ ਸਾਹਿਬ। ਫਿਰ ਮੌਲਾਨਾ ਸ਼ਕੀਲ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਇੱਥੋਂ ਲੈ ਗਏ ਖੁੱਡੀਆਂ ਦੇ ਇਲਾਕੇ 'ਚ, ਕਿਸੇ ਪਿੰਡ, ਉਹਨਾਂ ਦਾ ਪਿੰਡ ਸੀ ਉੱਥੇ ਕੋਈ ਕੋਟਲੀ, ਉੱਥੇ ਨਾ ਜੀ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਘਰ, ਇਹ ਮੈਂ ਸਿਰਫ ਉਹਨਾਂ ਦੀ ਨੇਕੀ ਮੁਹੱਬਤ ਬਿਆਨ ਇਸ ਲਈ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਚਲੋ ਬਹਾਨੇ ਨਾਲ ਥੋੜੀ ਦੁਆ ਕਰ ਦੇ। ਉੱਥੇ ਜਿਤਨੇ ਉਲਾਮਾ ਸਨ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਘਰ ਇੱਕ ਖੁੱਲਾ ਡੇਰਾ ਫਾਰਗ ਕਰਾਤਾ। ਖਵਾਤੀਨ ਨੂੰ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਆਪਣੇ ਘਰਾਂ ਜਾਓ, ਇੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰਦੇ ਜਿਵੇਂ ਉਲਾਮਾ ਆਣ ਜਾਣ, ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਕਿਸੇ ਹੋਰ ਘਰ ਭੇਜ। ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਉਲਾਮਾ ਆ ਰਹੇ ਨੇ, ਸਰਦੀਆਂ ਸਨ, ਜਿਹੜਾ ਫਿਸ਼ ਬਣਾਉਂਦਾ ਨਾ, ਮੱਛਲੀ ਤਿਆਰ ਕਰਦੇ, ਉਹ ਕਸੂਰ ਤੋਂ ਹੀ ਕਿਤੋਂ ਕੋਈ ਸਪੈਸ਼ਲ ਬੰਦਾ ਮਾਸਟਰ ਉਹਨਾਂ ਬੁਲਾਇਆ, ਕੜਾਈ ਰੱਖੀਏ ਮਣਾ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮੱਛੀ। ਅੱਛਾ ਆਇਆ ਉਹ ਵੀ, ਹਾਏ ਗੱਲ ਮੇਰੀ ਸੱਚੀ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਬਰਕਤਾਂ ਦੇ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲੋ ਕਰਮ ਨਾਲ ਝੂਠ ਬੋਲਣ ਦਾ ਫਾਇਦਾ ਨਹੀਂ। ਝੂਠ ਜਦੋਂ ਬੰਦਾ ਬੋਲਦਾ ਹੈ ਨਾ, ਉਹਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਇੰਨੀ ਗੰਦੀ ਬਦਬੂ ਆਉਂਦੀ ਹੈ, ਰਹਿਮਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਮੀਲਾਂ ਤੱਕ ਦੂਰ ਹੋ ਜਾਂਦੇ। ਅੱਛਾ ਖੈਰ, ਉਹ ਮੇਰੇ ਭਰਾ ਨੇ ਗਵਾਹੀ ਦੇਤੀ। ਦੋ ਬੰਦੇ ਖਾਣ ਵਾਲੇ ਵੀ ਵਿੱਚ ਬੈਠੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਾਲ ਖਾਂਦੇ ਰਹੇ ਨੇ, ਹਾਂ ਉਹ ਹੁਣ ਬਾਂਹ ਨਹੀਂ ਖੜੀ ਕਰ ਰਹੇ। ਅੱਛਾ ਉਹ ਨਾ ਤਾਜ਼ੀ ਮੱਛੀ ਤਲਨ ਖਾਓ ਜੀ, ਤਾਜ਼ੀ, ਅੱਧੀ ਰਾਤ ਉਹ ਕਹਿੰਦੇ ਜੀ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਹੀ ਰਾਤ ਰਹੋ ਤੇ ਸੁਬਹ ਜਾਇਆ ਜੇ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹਨਾਂ ਬੜੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਕੀਤੀ। ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਹਿਮਾਨ ਰਾਜ਼ੀ, ਆਸਮਾਨ ਤੇ ਰੱਬ ਰਾਜ਼ੀ। ਦੁਕਾਨ ਭਰਾ ਨੂੰ ਮੱਛੀ ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਨੂੰ ਉੱਥੇ ਲਿਆਂਦੇ ਵੀ ਤੂੰ ਸਾਰੇ ਉਲਾਮਾ ਨੂੰ ਸਪੈਸ਼ਲ ਫਿਸ਼ ਖਵਾਣੀ ਹੈ, ਇਹ ਦੀਨ ਦੇ ਮੁਸਾਫਿਰ ਨੇ ਤੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਕਿੱਥੋਂ ਇੰਨੇ ਟਾਈਮ, ਤੇ ਠੰਡੇ ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਲਿਆਵਾਂਗੇ, ਠੰਡੀ ਹੋ ਜਾਵਾਂਗੇ, ਤਾਜ਼ੀ ਖਾਈ ਜੋ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮਣਾ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਪਈ ਜਿੰਨੀ ਮਰਜ਼ੀ ਖਾਓ। ਅੱਜ ਉਹਨਾਂ ਦੀ ਉਹ ਮੁਹੱਬਤ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਈ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਬਿਆਨ ਕੀਤੀ। ਉੱਥੇ ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਆਪਣੇ ਗਾਉਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਾਇਆ। ਮਕਸਦ ਇੱਕੋ, ਮੌਲਾਨਾ ਇੱਥੇ ਬਿਆਨ ਕਰੋ, ਇਹਨਾਂ ਦੀ ਇਸਲਾਹ ਹੋ ਜਾਏ। ਲੈ ਕੇ ਇੱਥੋਂ ਆਪ ਗਏ ਤੇ ਖਰਚਾ ਵੀ ਆਪ ਕੀਤਾ। ਅੱਲਾ ਉਸ ਮੇਰੇ ਭਾਈ ਦੇ ਦਰਾਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਬੇਟੇ ਨੂੰ ਆਲਮੇ ਦੀਨ ਬਣਾਏ। ਇੱਥੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਨਾਂ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤੀ। ਜਿਤਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸੀ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਉਹ ਮਹਿਮਾਨ ਬਣ ਗਏ। ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਬਾਗ ਬਣਾਏ, ਬੇਟੇ ਨੂੰ ਆਲਮੇ ਦੀਨ ਬਣਾਏ ਤੇ ਪੂਰੀ ਜਮਾਤ ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ। ਪਿਆਰੇ ਭਾਈ ਮੌਲਾਨਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਨਈਮੁਰ ਰਹਿਮਾਨ ਆਸਿਮ ਹਾਫਿਜ਼ਹੁੱਲਾਹ ਤਾਲਾ ਡਿਊਟੀ ਲਾਹੌਰ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਵੀ ਡਿਊਟੀ ਲਾਹੌਰ ਕਰਨਾ। ਇਹ ਉੱਥੋਂ ਇੱਥੇ ਆ ਕੇ ਲੰਬਾ ਸਫ਼ਰ ਤੈਅ ਕਰਕੇ ਆਇਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ ਆਉਂਦੇ ਨੇ। ਕਿੰਨਾ ਲੰਬਾ ਸਫ਼ਰ, ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਇੰਨਾ ਲੰਬਾ ਸਫ਼ਰ। ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਅੱਲਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ। ਇਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜਾ ਵੱਡਾ ਭਰਾ ਹੈ ਨਾ ਕਾਰੀ ਅਤੀਕ ਰਹਿਮਾਨ, ਉਹ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ, ਇਹ ਜਿੰਦ ਜਾਨ ਹੈ ਸਾਡੀ। ਤੇ ਮੈਨੂੰ ਕਸੂਰ ਗਏ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ। ਇਹ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਦੋ ਪ੍ਰੋਗਰਾਮ ਨੇ ਮੇਰੇ ਇਹਨਾਂ ਕੋਲ, ਅਕਸਰ ਮੁਲਾਕਾਤ। ਇਹ ਕਹਿੰਦੇ ਪਾਕ ਪਤਨ ਜਾਣਾ ਹੈ, ਉੱਥੇ ਬਾਈ ਦੇ ਕੋਲ ਨਾ, ਉੱਥੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਨੇ ਮਸਜਿਦ। ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਈ ਪਾਕ ਪਤਨ ਸਾਡਾ ਇਲਾਕਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਕਸੂਰ। ਇਹਨਾਂ ਤਾਰਫ ਜਦੋਂ ਮੁਕੰਮਲ ਗੱਲ ਖੁੱਲੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਮੌਲਾਨਾ ਸ਼ਕੀਲ ਸਾਜਦ ਉਹ ਤੇ ਸਾਡਾ ਭਰਾ ਸੀ, ਜਾਵਾਂਗੇ ਜ਼ਰੂਰ ਜਾਵਾਂਗੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਮੈਂ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨਾ, ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਆਪਣੀ ਤੁਹਾਡੀ ਇਸਲਾਹ ਲਈ ਕੁਝ ਚੰਦ ਗੱਲਾਂ। ਹੁਣ ਇਹ ਦੁਆ ਕਰੋ ਰਲ ਮਿਲ ਕੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਸਾਨੂੰ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ। ਹਾਜੀ ਜਾਵੇਦ ਸਾਹਿਬ ਬੜੀ ਉਲਾਮਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ, ਪੂਰੇ ਜਮਾਤ, ਪੂਰੀ ਟੀਮ ਉਲਾਮਾ, ਸਭਨਾਂ ਵਾਸਤੇ ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਦੁਆਵਾਂ। ਫਿਰ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਬਾਅਦ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਆਰਡਰ ਕਰੋਗੇ ਮੈਂ इंशाअल्लाह हाजिर हो जाऊंगा। बुजुर्ग आलम दीन मौलाना सरदार अली सरदार साहब और जितने मेरे मेहमान आए सारे आहलन व सहलन मरहबा। सैयद उमर फरूक शाह साहब, अगर किसी का मैं नाम भुल गया होवां तो माजरत चाहुंदा। तो इज्तमाही सारे लिए दुआ, अल्लाह पाक सबना की हाज़री कबूल फरमाए, आमीन। बेटा मेरा मदरसे पढ़ता ज़ियाउर रहमान, अज वो भी शौक वो भी आया। दुआ करना अल्लाह पाक इन्हों को भी दीन का काम ले, अल्लाह इन्हों कामयाब फरमाए। उस्मानी मेरा भतीजा, मैं चाचा है यार भी नाल मेरा। ते अतीकुर रहमान साहब एक कसूर तू गड्डी भर के लियाए ने। मेरा रब इन्हों खैर नाल वापसी पहुँचाए, अल्लाह पाक इन्हों ते राज़ी हो जाए, आमीन। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।